شاهه جي رسالي ۾ خوش آمديد سڀني ٻڌندڙن کي سڪ ڀريو سلام. عرض آهي ڪي اسان جي چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ڪمينٽ سيڪشن ۾ پنهنجي راء جو اظهار ضرور ڪندا وڊيو سٺي لڳي آهي ته پنهنجي دوستن کي ضرور شيئر ڪندا شڪريا. ڪنهن جنهن ڪٺا ڪات، جيئن سامي مور نه سنرا. ڏينهان ڏکي ڏيل ۾، سور سجائي رات. سندي جوڳيان ذات، جيجان هوء جڏائڙي. روح ۾ رهين رام، ٻيهر ٻولين ڪي ٻيو. پيالو پر ڪري، جوپ پيتائون جام. تنهان پوء تمام، تن تڪيا تاڪي ڇڏيا. مٿان موء ٿيان، سدا سوئي تا ڪاپڙي. ڪوٺي ڪنهن نه پڇيا، ڪي اندر انڌوئيان. جيڪا ڄمار ان سان، منجهه گوندر گذري. ويٺي جنهين ور ٿيا، مٿي سين ميري. اکيون جنهن جون الڳ کڏي. اکيون جن جون الک ڏي، ڀونء ڏي نه ڀيري. ڪاراڻيان ڪاڪا ٿيا، ڄراٽيا ڄيري. لڙڪ لال لطيف چئي، ڪنبي ۽ ڪيري. نينهن نه نبيري، سور چرندي سنرو. ناگن ڪين نمايان، ناٿ نمايو نينهن. مڙهن اٺا مينهن، جوڳيان سندي ذات کي. نڪي نمن ناٿ کي، ناٿ نه نمائين. جٽا ڪن نه جوڳ کي، جوڳ نه جهارين. آديسي آڻين، اهياڻيون الماس جون. هر هر ڪن اميس، ڌون ڏهاڻي ڌوتيا. جن نه ماري ميس، ناٿ نه نمي تن کي. گهنڊن پاسي گهنڊ، گڏ گذارين گودڙيا. پليتي کان پنهنجا، پاک رکيائون پنڊ. نانگا ڪن نه ننڊ، وڃن روندا رام ڏي. تهڙا ڪڙڄ ڪڪڙا، تهڙا ڪڙڄ ڪڪرا، جهڙا جائن ڦل، تن سامين جي سنڌ مران. تهڙا ڪڙڄ ڪڪرا، جهڙا جائن ڦل، تن سامين جي سنڌ مران، جن جي گوديڙين ۾ گل، اندر ملان مل، ٻيهر ڪوجها ڪاپڙي. ياد گرو ڪن گودڙيا، ڀر بازار بيٺا، پڙهن سور سبحان جي، پين تنه پيٺا، جيلان منهن ميٺا، تيلان نشا چاڙهيائون نينهن جا.